نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلامة تخاتلتي نبات ميديا كمي كنيهم كمي علهم أبززلهم سلامن تعنان نعهم يكون نابلنا نلومون كم تلمود حصر زبالة حبريتان مدبني كلنا شير لايك سبسكرايب نكبرنا نزي يوتيوب channel أب معباي كل ذكاء لنا خنجبر دقيمنا دقاقيمنا نتوع بغتا نابتلومي عدالين يازلنا مدب كنبلينا سناي مكتتال أب سلي ويدما أب صحف نريو زلنا እዚ ናይ ኢትዮጵያ ብሔራዊ ቦርድ ምርጫ ዝበሃል ሓደ መግለፂ ኣውፅኢሎ እቲ መግለፂ ድማ ኣብ መንጎ ኣምሓራን ትግራይን ዘሎ ቦታታት ወይ ድማ ኣከራኻሪ ዝብሎ ቦታታት ብዛዕባ ናይ ምርጫ ዝምልከት ማለት ኣብቲ ቦታ ዝካየድ ምርጫ ዝምልከት ሓደ ውሳነ ወይ ድማ መግለፂ ኣውፅኢሎ እቲ መግለፂ እንታይ ዝብል እቲ ኣከራኻሪ ቦታታት ዝበሃል ኣብ መንጎ ኣምሓራን ክልል ትግራይን ዘሎ እተን ቦታታት ከም ሕሞራ ዓድረመፅ ከምኡውን ናይ ኮረም ኣፍላ ዝበሃል ጸለምቲ ራያ ኣላማጣ ብሙሉአን እዘን ቦታታት እዚኣተን ተፀዋዕነተን ብቐጥታ ምስ ፈደራላዊ መንግስቲ ኮይኑ ማለት ናብ ፈደራላዊ መንግስቲ ኮይኑ እቲ ዝገብርኦ ምርጫ ድማ ነፍሰን ወኪለን ካብ ክልላት ናፃ ኮይነን أي كاب كل تجري أي كاب كل الأمحرة كاب كل كللات نتصاحينا وزين نفسن كيلن تزوعنة نب بهراوي مرجع خون اتزكايد أو مرجع بغتها مس بورد مرجع استدعى حازي خون اتي كل تزوعنة محضرو زمل كدما بغتها أب تحدي فدرال منجستنا إثيوبيا اتوات كويننا لوا أبزي انتهي درينا إذن بوتاتات زياتن كم حمرة عدرمز كورم أفلا تسلمتن رايان علاماتن أكل كل ناي تجري كم زي كونا بمنجدي بهراوي مرجع بورد بوقعي ناب كل تجري حبريتا تسريد الله إذن تايدرينا إذي عم باخذ ود بشاشة إذا فدرال منجست زبحال إذن بوتاتات زياتن أبي تحتوي تصورية تيون بعلو يما حضرن كم زلو بحجون كم حضرن كم زخنن نتجري كم زي ملكتاني بتزاور منجدي اتي وزيد الله صحف حبريتا زحبر زلو ازي باشحات زقمت كونتالات زنددن زقاصلن زلو اب كلل امحراي إذا ما اتزورد دلو بفانو سعرت يمارخن يقتلن يقذفن سلازلو اتسراويتو كم تقول جزء سرعات نا إثيوبيا زغبرو أب بايتا انت تسعيرهم بقطتا ناب حزب مصيبيوم بخمزن رياده لنا قفعتات زفصمو سلازل ما حجي مغنيات بمفطار حزب محارا نفانو يدقفالو عتقن سنقن يقبلالو بمبال بخمزن رياده لنا ملكع نز اخلي أب برخاتات بمئكاب حاورو كيعم يقاصر والله عنصو نمعصو زبحال دما ازي تكبارات ناي أبيت ود بشاشاي كمزجرو حزبي سلا زكالابته كمزجرو ناي حزب اخلي سلا زقاصله أب حامد سلا زدفه مس حامد سلا زحوسه أب سلطانو يتصنح ويدما عمري سلطانو يناوح مالت أيكونن فانو أبز ساعات زي لبي مات فيهم لزلو أب بايتا دما حر يجرم يوم زصفعون زلقعون زلو بتدقاقا من رياضة لنا لما سراويتو عددا ممراخن موتن مؤسلتنيو زخون زلو نزي زي فلت السبي بلنان ازي تامرات نقرا زبهالي تامرات نقرا بمنتاينا نفلطو قدم حجي أب زغبرو زنبره قال متيق ወይ ድማ ኢንተርቪው ደጋፊ ናይ አቤት ወድ በሻሻ ኣብ ዝነበረሉ ከኣሰሮ ከሎ ጽቡቕ ዝምድና ኣብ ዝነበሮም ግዜ እታ ትማሊ ስንና እና መወጽናይና ኣስመራ ከኣቱ ትብል ዝነበረት መልሓሱ ሎሚ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ወይ ድማ ሓቀኛ ምስሊ ናይ ኢትዮጵያ ብልሳኑ ክገልጸልና እታ ኢትዮጵያ ዝብላ ዘሎ ወይ ድማ እታ ሃገረይ ዝብላ ዘሎ ብዘስካሕክሕ ኣገባብ ትፈርስ ከም ዘላ كم يوغوسلافيا دما ابزو وانزي ناب مبتتان غصا تمرح كم زلا بعلو بلسانو كገልጸልናይ نسمعيو شرون نبالو በጣም ዘግናኝ አይነት አፈራረስ ነው ደግሞ ምን ፈርሰው አሁንም እየፈረስን ያለ ነው
የሶማሊያ ሞዴል አይደለም፣ የሱዳን አይደለም፣ የዩጎዝላቪያ አይደለም። እጅግ ከዛም የከፋ ነው። ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያም 120 ሚሊዮን ህዝብ የላቸውም። ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያም የኢትዮጵያን የቆዳ ስፋት የላቸውም። እዚ አፈራርሳ እዚ ኢትዮጵያ ክትፈርስ እንድሕር ኮይና ወይ ድማ ኢትዮጵያ ትኸደደላ ናይ ምፍራስ መንገዲ ብጣዕሚ ኣዝዩ ዝኸፈ እዩ። ልክዕ ከም ናይ ዩጎዝላቪያ ኣይኮነን እቲ ንፈርሶ ምፍራስ፣ ልክዕ ከም ናይ ሶማል ኣይኮነን እቲ ንፈርሶ ምፍራስ፣ ልክዕ ከም ናይ ሱዳን እውን ኣይኮነን እቲ ክንፈርሶ ንኽእል ምፍራስ። ምክንያቱ እዘን ሃገራት እዚኣተን ተደሚረን ክንዲ ናይ ኢትዮጵያ ህዝቢ እውን የብለንን። ስለዚ እቲ ናህና ኣፈራርሳ ኣዝዩ ዘስካሕክሕ ይኽኸውን እናበለ እዩ ዝገልጾ ዘሎ። ሶማሊያም ሱዳንም ዩጎዝላቪያም ሲፈርሱ አሁን ያለውን የትጥቅ መጠን፣ የጥላቻ መጠን፣ የመገዳደል ፈቃደኝነት አላሳዩ። አይ ቴል ዩ በጣም በቅርብ ጊዜ ውስጥ አዲስ አበባ ውስጥ ብዙ መንግስታት ልናይ እንችላለን። ብዙ ዋርሎርዶች እርሱ ወለጋ፣ ትግራይ፣ ሐረር፣ ጎንደር እርሱ ከጉለሌ ፒያሳ የማይሄድበት ቀን እየመጣ ነው። የምታጨበጨቡ ደስ ብሏችሁ እንዳልሆነ ልገምት እና አሁን ሱዳን ያለው ነገር በቅርቡ ወደኛ ላይመጣ እንደሚችል ምንም እንደሚመጣ ነው እንጂ ምልክቶች የማይሳዩት እንደማይመጣ አይደለም። ስለዚህ እኔ የምናገረው ከኢምፔሪያሊስት ፐርስፔክቲቭ ነው ስል እየቃዣሁ አይደለም። የሆነውን አይኑን አይቼ ነው የምናገረው። ብጣዕሚ ዝገርም እዩ። እታ ትማሊ ንኤርትራ ክንወርር ኢና፣ ንኤርትራ ክነፍርስ ኢና፣ ንኤርትራ ክንመልስ ኢና፣ ዓሰብ ክንወርር ኢና እናበሉ ዝፍክርዎ ዝነበሩ ፈኸራታት ተሪፉ ሎሚ ኢትዮጵያ ትበሃል ሃገር ርኢና ንስእና ኣለና፣ ኢትዮጵያ ትበሃል ሃገር ትበታተናላ፣ ትፈርሳላ ናብ ምባል ደረጃ ወሪዶም እናፈለጡ እዮም ዝፅይቁ። እናፈለጡ ክፈርሱ ምዃኖም ክጠፍኡ ምዃኖም ከም ሃገር ናይ ምቕፃል ተኽእሎ ከምዘይብሎም እናፈለጡ እዮም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ዓንገረር ዝብሉ ኢልና ንገብሮ ቃልሲ የለን። ንሕና ኣብዚ ዘለና ተጋሩ ሪብና ንምሕላው ኢና ንገብሮ ዘለና ቃልሲ። ገለገለ ፖለቲከኛታት ናይ ትግራይ ወይ ድማ መራሕቲ ውድባት ናይ ትግራይ ኣብዚ ሰዓት እዚ እንተ ብተግሳፅ ይኹን ዋላስ እቲ ኩነታት ተረዲእዎም ናብቲ ሓቀኛ ናይ ቃልሲ መድረክ ይመፁ ኣለዉ። ከምዚ ንሰምዖ ዘለና ድማ ብተደጋጋሚ ተጋሩ ምእንቲ ኤርትራ ከብልዮም ዋጋ ዝኸፍሉ ዘለዉ ዝበሃል ዝነበረ እዚ ናይ ባይቶና ድማ ሕጂ ነቲ ሓቂ ውፅይዎ ምእንቲ ኤርትራ ኢልና ዘይኮና ምእንቲ ነብስናን ምእንቲ ሪምናን ክንብል ኢና ንቃለስ ዘለና ክብል ይዛረብ ንሰምዖ ኣለና። ብልክዕ ኤርትራ እውን እንተኾነ ምእንቲ ሪሙን ምእንቲ መሬቱን ምእንቲ ህዝቡን ከየድፍርን ከይውረርን ከይሳቐን ከይቅተልን ክብል እዩ መዋእሉ ኣብ ዶባት ከርተት ዝብል ዘሎ መዋእሉ ድማ ንዓመታት ዝኸደ ቃልሲ ዘካይድ ዘሎ ክሳብ ሕጂ እውን ደሙን ረሃፁን ምእንቲ ሃገሩን ህዝቡን ዝኸፍል ዘሎ እዚ እቲ ሓቂ ከምኣ እንተደኣ ኢልኩም እንተደኣ ተቃሊስኩም እቲ ሓቀኛ መስመር ወይ ድማ እቲ ሓቀኛ ናይ ቃልሲ መንገዲ ሒዝኩም ኣለኹም ማለት እዩ። ንሳቶም ዘርእይዎ ዘለዉ ተዋዲድካ ምስራሕ ንኣና ኣብነታዊ ክኸውን ኣለዎ። ናይ ፀላእ ፕሮፓጋንዳ ምክሻፍ ዝገብርዎ ዘለዉ ስራሕ ህዝቡ እንደጊመ ምስገና ይቅርበሎም ይደሊ ማለት እዩ። ዝተዋደደ ውረድ ተዋረድ ተልእኮ ዝፈልጥ ስርዓት እዩ ኣብኡ ዘሎ። ተውሽጦም ዘሎ ጉዳይ ንኣና ዝምልከት ኣይኮነ። ኩሎም ናይ ኤርትራ ተቃወምቲ ኣብ ናይ ኤርትራ ላዕላውነት ዝመፅ ዘሎ ስግኣት ኩሎም ሓደ ደው ኢሎም ኣለዉ። ህዚ ብርጌድ ንሓመድ ዝበሃል ምንቅስቃስ ሽሙ ሰሚዕኹሞ ትፈልጦ? ህዚ ካብ ኤርትራውያን ልብምና ንምሃር ካብዚ ካብ ጎረቤትና ኣምሓሮ ኣሕዋትና ንምሃር። ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣጉል ዝኾነ ፕሮፓጋንዳ ተሰሪሑ ነይሩ። ንሱ ድማ ንመንእሰያት ንምርዓድን ንምፍራሕን ተባሂሉ ዘርእሰናይ ግርማይ ኤርትራ ኸይዱ መንግስቲ ኤርትራ ድማ ኣሲርዎ ኣሎ እናበሉ ንመንእሰያት ከታልሉን ከደናግሩን ሰሚዕና እዮም። እቲ ዝሰርሕዎ ፕሮፓጋንዳ ድማ ካብ መዓልታት ዝሓልፍ ኣይነበረን። ዘርእሰናይ ግርማይ ኣበይ ዘሎ ነዛ ቪድዮ እዚኣ ንርኣያ። መርሓባ ዘርእሰናይ ደሓን ኣለኹም? ደሓኒና ወስተይ ኩሉ ማሻላ እዩ። ደሓኒና ከመይ ኣሎ ዕረፍቲ?
لما تبغى الله لك عرفتي كان يحضر هو يا خلنا هو صحيت والله سمار وعاتي أنا بحق لما خاص قمتي خلها هو يا قدر ما قايسوا تيك توك هو قايسوا هو أبيع حدك اوكي تبو مسينا اللي نازلنا هو يا زقب حد قايسوا هو يا أخي يا خافري ما ذكرت له عبسي كباب حتى يسعى حدا وقنبت هو أبدا خجت مناطق حتى طرفهم صرنا لهاجر مسألة يسرقون هو ورز ترخضون مناطق أبدا خجت يا رب خيال فرتوا إذا عبدي قال لنا تاريخ تخون تسرحنا هم كانوا على الجيسوا نذكرهم صبوت حسابه انت ያለው ምድልዋት ካ ክልተ ደርፍታትን ተጠርፈን ዘላ ዘወጣ ዘለዋ ክሊባት ይኻ ትገብር ዘላ መስለን ቅነቡ ይኻ ጠፊኻና ነርካ وجي كليبات الله خلت درف السرحة يكون لنا زين البحل بحر عد قيحدتنا وهو سهلة كلت درف السرحة له بخوم ما شاء الله تقريبا تودي حنت قاتل على صبو خامني وسكنا صبو انت ملقت لك هبلنتي وحواتنا دغ زلو زرسنا يطفيو زرسنا يزلو زلو ستالك ملقتي ملقتي يا لناس حرك ترى اذا حازي درانا غير لا لا ابشر ابشر قبر اطرح دورنا حمد عدي عدنا زي يركبني محمدكم سحامونحو محمدكم سحامو محمد عبدكم تاريخ سحازلي واننتكم كفرا عمل يجي كمان بطريقه انت وزورك زحله وصله هو ولا زخنا اي حد لو انت لا حد انت زي لا حد انت حسم حد انت عم حد سب حد ما يبحكي لذي عبد جزلو في الله جماعه بالدياسبورا تيك توك يوتيوب فيسبوك زمطوا عندهم كم زي اسئله ما بنو سو كف اكاونتهم بوست ما يبحكي نو فيما ما اشتو تاعي ولا انا مرحبا دي ساكت دي عند خمسه حتى انا عاقي ساوت انا كتب خمس دراوي تاجز لك هو عند خمسه حزبنا صبح له حدنا صبح له هلا كاتيجي حدا سو كان ذكرنا دي اصلا تزار ما يبحكي لذي عند خمسه دي هو اللي ما يبحكي تيك توك هو سلام بلهم هو سلام سلام له يا من كنا حاسك زلها هيا معري منعنا بالناس مرنا نونشف سيسل تطل ترى ودع عدي غادي ودمان مالك ها هذا فيديو مدر كمان يلي بخمسة تريور اللغم من قدي فشيل الله بفلاي دما من سيات أب ملو عالم زلهم إيرتراويان جو أيت التحازو نايتهم أب محبراوي ميديا خينهم نعهم جو نخحزهم عدهم نغيت غدو تقالسو نعهم زقبارو نابلو كاب مريت عدهم من كاب هزبهم من كفاليهم نحوارو دما انت تقايلو ناتهم جيلاتات كونكم كتنورو ناتهم جنزب أواتسات كونكم كتنورو أبزي أب دق جو خزحزهم ليتن قطرن زصرح زلو ناتهم صعبتن تختلتن ايتخنو كمتي اب مترشتا زرسناي زغول دما كيتكم عدكم كتريون حمد عدكم كتسالمون حزبكم هاجركم كتريو زغلكلكم زخونه يكون حيلي يلن ايرتراوي كساب زغون كساعات ايرترا هاجركا ايرترا ناتكا خالد فليز ولا مدب كساب نراقب ابزز لهم سلامن تعنان نعهم يكون نبات ميديا